تو شان لکھگا ئے؟ او، تو زن خیال کنگا نئے، تو دستا دکا نیک بخت۔ ترا جستی بکنی؟ تو اے دومی کلاس اش ما پاد اتکے، پشت اشت 6 نمبر سیٹا نشتے، چی واسطہ؟ گپے بگوشاں تو باندا وتا کلاسا کلاگ بندے۔ چون یا جان، باریں گپا بگو۔ گپ یار چہ تو چیر نہیں۔ انی میڈ نزدیکی 2 ماہ ءَ بی ما اے کلاس ءَ ہچ نہ سمجھتا۔ منی حالا اے لیکچر دیگیں واسرے کنج کنجاں۔ اے ہر روچی تی کلاس شیٹری مپتیں بوتگاں، ہاں؟ ما گوشت تو وا، چوشے کہ مارا سوج و سر کنے گوں چیزی سمجھارینے۔ یار کلاس ایکٹیو بیتگاں، ٹیچر جستے مکاں، پدا ای فیمیل کلاگ بنداں، بچک مچک کنداں پہ۔ اے واقعی سک کلاگ بنداں ہو۔ اے چیزا شر کتا، اے بکند تو سک رسوا بوتگتے ہو، پدا اسٹیٹس کنتے۔ تو چوکا منو وانے نے یار۔ ہاں، اے مستریں چپرت نو پیداکیں، مارا کجا وانگ کلی نو۔ بس صبر کن جان، صبر کن، ما میٹنگ جان، صبر کن۔ اوہو، وشے برابرے پل ٹھیک ٹھاک ہے۔ خیر وشی یار، مس وائیگن بور ایں دا کپتگاں۔ ما گوشاں ما سجیں ہاسٹل پٹ تو ادا نشتگے لمپشے گما بیگا زوال کنگے ٹھٹوکیں مردم بنائینی۔ بنند گڑا۔ بنند۔ آ لمپش تو پاد اتکے۔ ما ڈر تنا سیلف اسٹڈی کی کمرہ۔ شما وان، گروپ اسٹڈی کرنے۔ شما وانگے وڑا نہ، شما پدا انجوائے کنے، یکی ٹک ٹاک بلان، یکی یوٹیوب گپا چا وانگ چو نبی۔ تو بنت کم ٹائم مارا بدے۔ ما گڑا شما 2 منٹ دیاں، 2 منٹ اچ پد پدا ما رواں، پدا من منا دینے بی۔ آ 2 منٹ میں واسا باز، ارے پل ترا لگے۔ تئی لگ منی واسا پل یار۔ تو ای وڑی گپاں جنے مردم پورا گنوک بی۔ اے وڑیں پل و کپوت یونیا باز پارے کتا، ہمک پیک پیپراں پد گپڑ گپڑی پارک بی۔ شمارا چو کہ پل و کپوت چیر شما منا بھروسہ نہ کائیں the degree بگرے بروئے۔ چہ گپاں بچار، ارے اے چوڑی، اے انچیں گپ جو منی دماغ خراب با۔ پاد کن، پاد کن۔ شر پاد کن رو۔ تو بنے مذاق کن۔ اے و مذاق نے وانگ و لٹو گڑا اے وڑ بی۔ اچھا، زیکیں لیکچر تی پیجاں کش، کاپی شمارا چ گون نے۔ مارا و گون نے، تو بھی نہ لکھتگ۔ بس منا گون نے، منی کرا بچار تی کم کی، ما جلدی من زیادہ ٹیم ضیاع مکنے۔ اڑے منی ارادہ من لکھانے۔ ہاں۔ انچو کو سر پترت، من دیما نشتگتاں، سنگتی میسج کو ماتکاں پشتا نشتاں۔ سنگت گوشی بیار کراچی ءَ۔ من کراچی ءَ چی کنے؟ گوشی پت گوشی لوگے بنا، لوگ واسطہ ماڈلی بنائینگا۔ من ہاں۔ تر کراچی ءَ روگ ضرورت نہیں، ما شامی تربت تو کوئی سہولت ہستاں، سنگتے ہستیں آرکیٹیکٹ بالاچ مجید ہیں، ہمیشی کرا برو۔ شما ہمشی پتاری شروع ہے، ڈنے سیڑے سنگتانی گپاں ہے۔ گڑا لیکچر کم کے ٹائم بدے نا۔ زی سرا اشیں ہدایت شروع کتگا۔ ہاں۔ او ہمے گپ پیشتاں کہ کس کساں مستائینے۔ تو عالم دے تو ٹک ٹاک ویڈیو اپلوڈ نہ تو مرچی؟ یار مرچی بیال ہاں۔ گندا تی ویڈیو مرچی گندگ نبی ٹک ٹاک۔ ارے من سک بیال۔ ارے شما بنند ما انی کایا ہو۔ آؤ، کمو بیوار کت گیا ہو۔ تو برو آؤ، شما باز وان۔ آ یا بل شتا تو منا بوانین۔ آ بل کیت چو وش نہیں، ترا وانے پدا کیت یا پدا وانے نک لوٹی۔ تئی پت لیڈری ہم بچار، تو بوان نخرا وان اگڑے چوشیں چیزے نہیں۔ میشم سینا لیکچر یک کن یا کہ پدا آ الگ جوس کن، تو الگ جوس کن، بلے کیت یک پارگی نا، پدا مردم اسٹڈی کن۔ تو عالم بدے، من ازی سنگتے گوشت تو کیپٹیریا آڑے تگے، تی سرک ڈسٹ بن نشتا۔ اہو یار، یا نالائک موزی وارتا پونز تمودا دور داتا، شری من سر دیوالا نہ لگے۔ شری تو نہ مرتگے۔ ترا جوستی کنی؟ بلے۔ ای وہ من کن شو ٹک ٹاک والا نگا۔ ای ٹک ٹاک یوٹیوب شمار رسی چی؟ شے پائدہ چی؟ گپاں چہ ٹک ٹاک ءَ یوٹیوب ءَ زر ای وڑیں ای وڑ۔ چکیں زر۔ ما شمے کرا زر نہ گندی کام کش ما تو وانگ ٹیم ءَ زوال کنگا ئے۔ تو برو شیالا گری کجا شو سک ٹیم زورگا ئے۔ مانا یار انو ہچ واک کنگ نہیں تو وا برو شیالا بگر بیا۔ ما رول پر تو ہوں گار مبو او۔ اے نہ نہ تو برو بیا زوریں کائیں کجا شو۔ برو برو۔ دیمے دو کسگے انچو مزن پرس۔ آتاں گوادی منی کرا نشتا۔ پدا دمبلا پورا سیلابی تمبوی کرکتگا گراں کتا روگائیں۔ ہاں، تو رو پیشہ پر تو ٹک ٹاک بنانے گائے۔ ما یار ٹک ٹاک بنانے نہ بنے گئے تو بیا کیمرہ مین من گونے ویڈیو بنا۔ ما ویڈیو نہ تو مار نہ دیتا۔ تو بس یہ بٹن جاتا تو بس ویڈیو بنا۔ چون ویڈیو بکنی؟ ہاں، بکن۔ بوش ما ایکشن کنا۔ یہ تو کا میں آرے بتاوار۔ گڑا ما وہ نزان ٹک ٹاک کے بنانے تو جاہلی برے وان۔ نہ لوٹی، نہ لوٹی برے۔ تو زانی کہ ما نہ تو اس کا میں ٹیم خراب کرنے برے۔ ہاں، نشتا ہے تو والے ٹک ٹاک بنائیں۔ ادا مارا نادینتگی کہ اسٹڈی کرنے، واجہ ما گودن پیشہ پشتا، اودا ٹک ٹاک بنائینگا، ویڈیو موبائل دیما ایریں۔ تو ویڈیو بنا دو۔ بنانے کلی؟ تو کو دور کتا؟ انگا منا گوشی منا ویڈیو بکن۔ شما شروان۔ شروع کا، شروع کا مرچی۔ اسی نا، نو بلے بس چپورتی مکن، کم نہیں، کہ نہیں، نا۔ انٹرسٹ بہ درکیں روان نے۔ السلام علیکم پارٹی، ما شمارا وش اتک کناں مرچیگیں وتی ولاگ توکا۔ اڑے یہ چی مقامی وانگ ہمیں وڑ بیچا؟ چونکہ ما مارا سنگت مگر مرچی وانینگا ہوں۔ ما شما، اڑے یہ وڑ من گما نبی۔ ایشی سنگت زہر کو، تین کلاس ٹاپر بوتا تو وقتا۔ انی سنگت گوازینتا میں کلاس ٹاپر۔ ای وڑی نا مکلا، کلا بھی دمبلا گو۔ دکن، او دکن، ہدا بخش، او ہدا بخش، کجا شو؟ ہاو، ہاو، کئیں؟ اے من گوشیں شیرکیں۔ شیر محمد، بیا ادا ما کلمی را، ادا ما پیتر ما۔ انگو۔ آو، آو، پیدا کو، پیدا کو۔ آو، ہاو، بیا، بیا، بیا۔ کتگاں لوگا آرام نی۔ یکی روت و یکی کے۔ ہمدا پولائی۔ نہ اوشت کہ من ملا ترے بیائی پنجے چیڑ منا بپاچی مدد بدئیں گوں۔ ای ہر وقت کہ پدا ایشا کاری گٹیں پما۔ بیا، بیا۔ السلام علیکم، مدام۔ وعلیکم السلام۔ تم پشتا کنز، پشتا کنز کمو۔ بلے۔ ایدا لیگا رے تم گودستی داتگ پیدا کما۔ اے۔ دگہ جوڑ وشے۔ ای جان برابر استری والا پچ۔ شکر، شکر، بنی بارے۔ شیر محمد دگہ جوڑے۔ الحمدللہ، وشے برابرے، تو ڈڈے وشے۔ شکر کتا اللہ، شاہ جوڑے، جوڑ بوتگے۔ شکر الحمدللہ، تو گرمے سر نشتگے چے، چے کنگا ہے؟ ما ہو کہ مچارے بیگا پدا، آو دبو کم کی چڈا مچارے کار و نیست، مگو کم کی دستی سوری نی نا۔ بلے، بلے، بلے۔ تو پہ ما ہو۔ من گوں تو مشورہ ہستا، مامی واسات کو من کو تکر چکری جائیں۔ چہ تو مشورہ یاد کہ گڑا ادا و گرمی بیا، ادا سائے گریں دا کل میرا۔ برے، برے۔ بیا بارے، بسم اللہ۔ آو جا بخش۔ جیو۔ دگہ تو جوڑ وشے؟ دگہ شکر کتا اللہ وشیں با۔ اللہ ترا وش بکاں۔ متی چارگ اتکو مرچی۔ روگا تو من کو تکر چکری ہم جائیں، ترا چاری ہوں۔ شر کتا، شر کتا، دیری تو نیت کے جیو۔ آو۔ او، ما دلمانگوں۔ بلے۔ شریں لہتیں مردم ہستیں۔ ہاں ہاں۔ او، ڈگار و مگار کہ شریں ہستیں۔ بلے۔ شریں مردم۔ How, how. ما دلمانگوں رشتہ۔ اچھا، تو رشتہ یا دلمانگوں دا گپے برگا؟ آؤ۔ تئی گونڈو سلامتی دانا چونو رستگ و بالگاں پہ سورا؟ چے؟ ہاں۔ ما وتی جندے واسطہ۔ چے؟ اے تو باز دگہ وڑیں گپے کنگا ئے وا۔ او نہ، جنکو کی چارتا۔ ہاں۔ چاروکی نی مچے سنبھالی منا نا۔ چے مرچی چونیا ما ترا تو چارے تو پیدا کتے چشمہ بھی سیاہیں نوکیں چشمہ ہی ہو تو تی ریشو میشو آنکا جتگاں تو۔ او جوڑو کی لتے گود مزورتگ مزی ریڈی سر زوئی چشمہ۔ شاباش۔ گڑا تو وتی گپ برتا گوں مردماں گپ ء جند جتا ہو؟ گپ برابر ایں۔ ہاں۔ او اے جنکو کے واسطہ لہتے رشتہ ہوں اتکا۔ بلے۔ نو گپ اشی کہ لہتے بزو کتا من استتاں۔ ہاو۔ اے بہا کتا من۔ شاباش۔ او یا گوکیا۔ ہاو۔ اے ما بہا کو۔ بلے، بلے۔ تقریباً اے مردم لوٹگاں 2 لاکھ 50۔ 2 لاکھ و 50 ہزار؟ ہاو۔ اے چی ہے 2 لاکھ و 50؟ ہمیں پرداش و مرداش و سور و خرچ و مرچ ہمشانی واسطہ نا؟ ہما بٹے زر انتے۔ ہاو۔ بلے، گڑا تئی زر چچو بوتن تو اے پاس و ماس بہا کتاں؟ ما اے بہا کتاں تقریباً اے بوتاں 45۔ 45؟ او نا گوک و لاگروکی گوکی مرگی۔ او۔ و پاسوں آوڑی پاس نیاتاں۔ بلے، بلے۔ نو، ما پیر بخش کرا ہم زی چکر جتگا۔ شاباش۔ آئی ہم گپڑ کی زر من داتگا، و مرچی ما تئی کرا ہم اتکو، ما گو تی حالا گری چونیا۔ او، او، شر کتا۔ گڑا گپ اش انت کہ آ 2 لکھ و 50 لوٹگاں۔ او۔ تئی زر و انگا 50 پورا نا۔ او۔ و بگندے 20 و 30 ہزار ترا پیر بخشا داتا۔ او۔ تو چوکاں 5 و 6 ماہ صبر کن۔ آمین علی چلو قرضے با کنے بلکہ تی زر پورا بن گڑا گپ اش انت تو سورا شروع کن۔ ما ہوں تنا ودا گیشاں۔ ہدا بخش، ما ملکانی بز بہا کتا یا گوکی بہا کتا، منی زر اتکن 45۔ ہاو۔ دو گونی 4 لکھ وے جنک رسی۔ نگبخت، من و ترا یلہ نداتہ، تو پرے گپا دلگران مبو۔ من ہا گپا نہ کہ تنا چلانی و کہانی زراں ترا دئیں۔ منی بنجاہ ہوں الحمدللہ ٹابے ہستیں۔ شش و ہشت دانہ پساں۔ من وتی کاراں گیشیں دستا وار کی ٹیم بیرو پیڑیا درستاں باقی زراں ترا دئیں گوں۔ پہ منی وجہ کہ تی رشتہ ای بوگا ما وا سک وشوں۔ تئی چیلی شودی ترا چائے گرا دی۔ ہمیں گما دلا بزرگ ہو۔ نہ، ما بیگم نہ ہوں انشاءاللہ۔ ما ترا ہچ وڑا یلہ نہ دیں۔ او کہ ای پدا رشتہ دستا چہ بروچیں، آو پدا نوجوان ہے نا؟ او۔ آو شرتر زور آئی۔ نہ، راستیں، بایدیں کہ اشی کہ ما ترا ٹائم تی دستا بایدیں مرو۔ او، نو ما کوشش کنگا کہ ما جلدی جلدی تی زرک جمع بکیں او بچٹی نی نا۔ بس انشاءاللہ تو پریشان مبو۔ ہرچی پہ قسمت نصیب، اگاں تی قسمت آئیں تی کار و انشاءاللہ بی۔ او۔ ما و دعا کن کہ تئی کار بی بی بگندے تئی برکتا میں ہوں کاری بی گوں۔ او۔ او۔ وائیں کہ دومی رند تھوڑیں بچانا تو بگندے۔ تو کم کہ چپنی مرو چار دن پا ما و بی۔ بس۔ یالو ما کم پاپو کن دپی سوری نا۔ بس شری شری۔ تو بنی منو کائیں۔ او، بنی۔ من چرے ایشی وارڈ نے۔ ایشی اتکیں دوئیں گونی چل نہ، ایش مشکل۔ ما اشکا اتکوں روز زوال کتا چی کرا۔ او، وتا زامات کتا کہ تکرا چیا پاچو منے دے۔ ما میدا تئی واسطہ تو زبون بکیں۔ چچو کہ ٹیمبا چمودا گران اتکا۔ بنند جہندم بو۔ اجے مردم منی انتظاراں اودا۔ اجے مرلو لائے بے، ما مرچی ٹک ٹاک نہ داتا۔ شاباش انت ترا۔ او چما مردماں چیے کہ واجہ سورو کن۔ ٹک ٹاک I D بلائیں۔ تو دگہ رب چہ دگہ ترا چاراں۔ او، ہمے دا عجب، عجب۔ عجب۔ اے ہے۔ مرچی خدا با تو روکے استاد۔ آؤ۔ کلبارا اوری بے گوارا منی بارگے کل سرا۔ آرے دلے باں منی بارا بانت قربان پترا راڑے لے۔ ای ٹیمانو ٹیر پورا ٹیم ترا محنت بجنات پہ مصیبتی موبائل کلمپو کاڑیں تا۔ ہلو۔ ناکو چون ئے، وش ئے؟ ما اناں ضروری نہ، ما ای واسطہ فون کو، مگو تئی چک دا وانگے وڑا نہ، ٹک ٹاک، یوٹیوب بلانگائیں، نوکیں بچک تی سنگت کتگیں لپنگائیں۔ تو نیک بخت، شما یک جاگہ وانگا، یک دومی برات و سنگت بے، تپاک بے۔ چمودا ٹیپو نہ منافقی واسطہ۔ اناں ما منافقی نہ ہوں۔ چیا زنا؟ نو کسانیں نی موبائل گون تے فوٹو کشی، ویڈیو چاری، پری گپ تو منا چی حال دیے؟ ہچ سنگتی لپنگا نہ، ما سرپدوں من چوک وانگائیں تو زدائی گپا گوشے۔ ٹک ٹاک بلائنی، ویلوگ بلائنی، نوکیں سنگتانی ہمراہیں۔ نو آ گوانڈو موبائل کشی، پہ پونیا ٹیلیفونیا تو نو وی وڑیں گپ چیا جنے؟ شمارا با ضد کے، شمارا ضد کے، ما ادا، ما وتی ادا ٹک ٹاک بلانگا، مردم چچو رندا من سراں، منا نیلاں، منا گھبرائیناں، من ٹک ٹاکاں خراب کناں۔ ٹک ٹاک ما خراب کو تو۔ ہاں، شریں، وشیں، وشیں۔ ما ادا چوکے شکایت کناں، پتے جند تو ٹک ٹاک بنے، منا فون تا آواز دے کہ تو منی ٹک ٹاک خراب کو۔ برو کانڈے۔ مصیبتی اتکگوں ادا، اودا شیروک نشتہ۔ اکا کٹگا ڈے کو۔ دنائے شورگا ور انچو ٹیم برگی۔ بس چاری نی۔ آڑا تو باز وانتا بوانو ڈاکٹر بو متر چاری۔ زبریں داسی تو نزدیک بوتی نا متی داس متی پھپاں جا تو چمودا ٹیٹو کنے۔ او دا بک۔ چے، سی محمد تو اتک بیا بیا۔ تو ہمدا نشتگے مچ بنا ورگا ئے؟ او کہ ما چاری بل تام چاری بانی زب چونی۔ زبط مبی نا۔ بوار۔ تو ہما ایشی چو نہ وارتا؟ ما حسابی ہوں ماشاءاللہ۔ چار سرا گتا، چی سرا یوز تجے پار کر تو۔ بچے تو وش تو بواری پری۔ ما یعنی دپتی گوجی۔ او۔ ای چی؟ تو چی کنگا ئے؟ تو بیل نے بچ شما نیلے۔ ٹک ٹاک بلائنگا تو رستے گوں۔ ای منی موبائل ہے۔ پیرا پیر تو ٹک ٹاک بنائینے؟ اے گپانی بچا۔ پما ٹک ٹاک بنائیں تو گوڑی عمرہ تئی واسطہ سور جائز ہیں۔ نکاح دین خدا بلے نہ کہ تو ای عمرہ۔ سی، سی، چے؟ تو سور وہ دین خدا ہے، بس سور مکئی ہو۔ گڑا تو ای عمرہ تو پر شتا او گونڈو یا واسطہ تو رشتہ برتا؟ تو ٹک ٹاک بنائینے بٹی ریشہ بچا۔ ٹک ٹاک کو دیکھ دنیا سے ملو ٹک ٹاک آئیں بلے نہ کہ تئی گوڑا۔ تو ہچ ضروری نہیں، اس کا مات کو دکھا خدا بس زیادہ انگو آنگو ترے داس جنگ مت را دیوں پادا ہو تی مردماں منی دست تو، من دست پہ نہیں دانا تو دست جنے۔ تو چی کت کنے؟ ترا زبر نہیں۔ خدا بخش سیدھا بو۔ سیدھا بو۔ تئی باغے تو کہ میں تئی عزت کنگا ہوں۔ ما ہوں ترا چاہیے واسطہ معاف کنگا ہوں کہ منی باغی تئی جاگہ بوتی مطلب داس پہ داس کتگا۔ سوٹ کتلا۔ برو ڈے۔ تو چما مردماں چی۔ پیرا پیر ٹک ٹاک بنانی۔ تی پلا کس تی چارگا نہیں، تی مردم کائیں۔ عزت کائیں تی تو ہما ٹیمبا چی مردم نہ بوتگے تو۔ ما گوشت ترا ٹائننگ کو جاگی یا ما بٹائنگ کو۔ بلے تو چی بوشنم ترا؟ چمودا اتکا کہ ٹک ٹاک کنگا چم سرے تا کش دیاں ہوتی۔ ہمیں ٹک ٹاک آودا آ ٹک ادا تو داس پہ داس کی ہاڈار۔ واجہ سورے چندا اتکا۔ ما مزین چتا ایر کتا کہ تڑے دیں۔ منی وجہ تو سور لوگ بے۔ ما جا گوں تی ما جائیں گپاں۔ بگتی ہمیں تا چھاپا دک کتیں۔ اے مردم نہ خدا بھائی نزانا تئی قدرا۔ او۔ من آرکیٹیکٹ بالاچ مجید، ما آرکیٹیکچر وانتا، ما جامشورو مہران یونیورسٹی ءَ چہ پاس آؤٹ بوتگوں۔ ایشا چہ بعد ما کراچی ءَ، حیدرآباد ءَ، نوری آباد ءَ، سندھ ءِ بازیں جاگہاں کار کتا۔ ایشا چہ بعد ما کوئٹہ ءَ اور مختلف سٹیاں پاکستان ءِ اودا کار ہم کتا، ایکسپیرینس گین کتا۔ شریں سینئر آرکیٹیکٹ و ٹاؤن پلانر زیر نگرانی ءَ آہانی کرا ما کار کتا، کار سکتا۔ ایشا چہ بعد ما اے آبزرو کتا کہ ما باید کہ بروں وتی علاقہ، وتی سٹی ءِ توکا، تربت ءِ توکا ہمے کار کہ ما ادا کتگاں، سکتگاں، اے کار ما اودا بروں اپلائی بکیں، وتی مردمانا، وتی چاگرد ءَ، وتی قوم ءَ، وتی راج ءَ، وتی بلوچانا اے چیزا بدیں، پرچہ کہ آ کمو اے چیزا چہ پشتا ایں ادا۔ ادا نوں ڈیولپمنٹ ءِ کار بوگا ایں، ما ہمے چیز زرتا، وتی ایکسپیرینس تیوگا گین کتگ، اتکوں کہ ما ادا ہمے چیزاں بدیں۔ نوں ما ادا اتکوں وتی آفس پچ کتا، منی آفس ادا مکران ہاسپٹل ءِ کرا ایں۔ اور ادا ہرچ یک مردم یارا کار بی ڈیزائن ءِ، اگر لوگی ڈیزائن ءِ کار بی، ایجوکیشن، انڈسٹری بلڈنگ بی، اپارٹمنٹ ءِ، یا تو ہائی رائز بلڈنگ ءِ، ہر چوڑی بلڈنگ ءِ، ہر ڈیزائن ءِ کار بی، ما ہمدا تربت ءِ تہا نشتگاں، ایشاں بنائیناں، ڈیزائن کناں دیانے کہ مئے ہرچی کہ پروجیکٹ کہ مئے مردم بنائیناں ڈیزائن لوگانی وتی ڈریم ہاؤس کہ آ لوٹاں کہ مئے لوگ بہ بناں شوق و خوبصورت۔ ایشانی واسطہ مئے مردم روگاں کراچی، اسلام آباد، لاہور و کوئٹہ دگہ سٹیانی توکا۔ نوں ہمے کارا ما ہمدا تربت سٹی ءِ توکا یک شریں وے یا اور یک شریں طریقہ ءَ کنگا ہاں، مطلب یک پروفیشنل وے یا ادا سینئر آرکیٹیکٹ، سینئر انجینئر اور پروفیشنل کہ ہمے کہ مردم استاں، اے کاراں کنگا ہم ہمیشانی زیر نگرانی کہ آ کاراں کنگا ادا اور آفس میں رجسٹر ایں ادا، ہرچی وڑے سرکاری معاملات مسئلہ بی، آہاں این او سی چیزی مسئلہ بی، میں ہمیں یکیں آفس توکا آہانی تیوگا مسئلہ مسائل تیوگا بلڈنگانی این او سی وغیرہ تیوگا رساں۔ مئے کرا اگر شما کائے، ما شمارا شریں آئیڈیاز دیاں اور شمئے ہما کہ خواہشاں، شمئے ہما کہ ضرورتاں لوگے تہا کہ شما لوٹے یا تیوگا ریکوائرمنٹ ما پورا کناں، آئی کی ماڈل ہما حساب بنانے کہ آ وڑ لوٹے۔ بازیں ٹیم ءَ مردم چاراں گوگل ءَ دگہ چیزے ءَ یا تو وتی کر و گورا کراچی ءَ بلڈنگ گنداں، آ یک پوائنٹے چست کناں، بلے آہانا آ حساب نہ لگی۔ مئے آفس ءَ ادا شما کائے، ما شمارا ادا ہما چیزا، ہما طریقہ شما کہ لوٹے، ما ہارا شمارا ماڈل 3D form ءَ شروع بنائیناں، پیش داراں۔ رندا شما کارا چیزاں سائٹ ءِ سر شروع کناں۔ ایشی کہ بنگا چہ ساری تو مطمئن بے کہ منی لوگ بنتا، پرچہ کہ آؤکیں 50 سال ءَ سر لوگا نندگی، 50 سال ءَ تو پرے چچو خرچہ کنے، چچو زر دئیگا ئے، تئی لوگ مطلب ڈیزائن ءَ بغیر بہ بنی تو وہدے لوگ ءِ تہا نندے تو افسوس کنے کہ پرچا ما وتی چچو زر خرچہ کو، من شریں پروفیشنل آرکیٹیکٹ ءِ کرا نشتوں کار نہ کو۔ تربت ءِ توکا دگہ یک ٹرینڈے چلگا ایں کہ مردم گیشتر گوشن کہ مئے لوگ کریکاں، مئے لوگ اے وڑا، مئے لوگ آ وڑا، جل رواں۔ مستر ایشی وجہ ایش کہ ادا پروفیشنل انجینئر نشتگ، مئے مردم نہ برنت، آ ہمے سوچن کہ انجینئر مارا باز چارجز کناں، حالانکہ انجینئر انچو ونتا، انچو اسٹرگل کتا، ایکسپیرینس گین کتا، آئی ءَ وتی پروفیشنل لائف ءِ توکا چچو جھلی برزی دیستا۔ تربت ءَ انچیں باز لوگ، انچیں لوگ ہستن کہ آہاں ونڈو ءِ جند پر نی۔ اے واسطہ کہ آہاں ٹھیکیداراں آہاں انچو کہ کنونس کتا کہ آہاں بنائینتگاں بند۔ وہدے کہ لوگ تیاراں، آہانی کچن انچیں دیم گئے کہ تو وہدے لوگ ءِ تہا نشتگے بو تئی ڈسٹ وغیرہ تئی وتی لوگ ءِ تہا کاہاں۔ باتھ رومانی چی ہستاں اور تئی بیڈ رومانی پلیسمنٹ ہستاں، تئی مطلب ہر چی کمپوننٹ ہستاں اس زمین ءِ سرا آئی وتی یک پلیسمنٹ، اورینٹیشن، ونٹیلیشن ءِ حساب ءَ۔ شما بایدگیں ادم بیائے مئے کرا، مئے آفس ءَ، مئے آفس ءِ ایڈریس ناصر مارٹ اور تختی چوک ءِ کرا ایں۔ ادا شما بیائے، موو بکنے، مئے آفس دیما بیائے، مئے کرا بیائے، ما شمارا بلے ما شمئے پروجیکٹ نہ کناں، مارا نہ دیئے، بلے ما شمارا آئیڈیاز دیاں۔ ما شمارا ہمے چیزا گوشاں کہ شمئے پروجیکٹ اے حساب بہ بنی اور اے وڑا بہ بنی۔ اگر شما پروجیکٹ نہ دیئے، بلے ما شمارا انچیں آئیڈیا دیاں کہ شمارا نقص مہ بی۔ لہتیں کاراں دگہ ہاؤسنگ اسکیمانی سرا، تئی روڈ و چیزانی سرا سروینگ مئے کار استاں، سروینگ کارانی توکا ما ادا پراپر روڈ سروے کناں، باقی BOQ بل وغیرہ بھی بنائیناں پروجیکٹانی۔ اور ادا مطلب ہما کہ ڈرائنگ کہ آ لوٹاں یک اسٹرکچر تھا، کمپلیٹ ڈرائنگ مئے آفس توکا تیار باں۔ ادا مئے کرا پروفیشنل انجینئر ہستیں اور ٹیکنیکل مردم ہستاں، آرکیٹیکٹ ہستاں، انٹیریئر ڈیزائنر ہستاں، ما ڈیکوریشن ہم کار کناں۔ ہرچ حوالہ شما ڈرائنگ کی چیزیں لوٹی، منی ہمیں گوشگیں کہ شما بایدگیں کراچی، اسلام آباد، لاہور مروئے۔ نوں ہمے چیز شمئے تربت ءِ توکا مئے کرا بناں تیار باں اور ما شمئے کرا کاہاں، مطلب شمارا ہر چڑیں مسئلہ بھی بلڈنگ ءِ تھا، ما کاہاں شمارا اشی ٹیکنیکل پرابلم گوشاں گوں، ما آن the spot ما کاہاں شمارا ہرچ مسئلہ بھی چیزے بھی ما ہاں کاراں شمئے سالو کناں دیاں۔